یکے آتا منا گوشی کہ تو ویڈیو بنینے، تئی جیگ پچیں، ترا گشان سرا نئے، امرا نہ لوٹی چوشی آزات خیالی، ترا نہ لوٹی آزات خیالی۔ تو نشتگے جنکانی گوما لوڑا ویڈیو بنینے، لوڑا فوٹوا کشے، دو ٹکا انسان تو بیائے منا بگوشے، وتی اوقاتا ببو، سمجھتے؟ وتی اوقاتا ببو، منی مستر منا استے، منی گس والا منی مستراں۔ اور دومی ہبر، تو آ مردا بچا میار، آ استے منی دشتاریں، منی مستر نئے، من وتی زندگی مستر وتوں۔ من میمیریں، من وتی قبرا وت وپسیں۔ من دگہ کسرا نہ واپینی وتی لوڑا۔ تو آتگے ویڈیو بنائینے، منا گوشے تو غیرت والے بوتے نا نا۔ منی چے کنگ واسطہ، منی سر جال کنگ واسطہ ویڈیو نہ بنائینتگ۔ غیرت والے کرتگے، نندی جنکانی گوما ویڈیو بنائینی۔ پدا منا کہتے گوشی آ جگہ تی غیرت کجا شتا؟ آ جگہ اولی گپ، ہمے دو ٹکا انسان تئی جاگہ گندے، تئی تو گوشے دشتاریں، ایشی بگوشتیں، ایشی شریں جوابے داتگ، بلے خیر، جنکے تو۔ دومی گپ، تو منا گوشے کہ تو جنکانی گوما ویڈیو بنائینتا یک ٹیمے۔ اور انگتا بگوشی بنائینی، بلے بلوچ گوما نا، بلوچ نہ یار۔ آئی ٹیلنٹ ہمیش ایں۔ آ ملک ٹیلنٹ ہمیش ایں، ڈانس ایں، گانے جنگ ایں، سنگنگ ایں، فلم ء جوڑ کنگ ء، ہمے چیزاں چہ آ ملک مشہور ایں۔ اور دومی گپ، من ترا اے گوشتگا کہ وتی گورجیگ ء سرا پیش دار و لائک مگر اے جاگہ، اے جاگہ منی و انگت کمو ظاہر ایں۔ تئی انچیں جاگہ انوی ویڈیو توکا ظاہر ایں، من وتی کرا ایر کتا، بلے تو پرائیویٹ کتگا سیف نہ با۔ لکیر داں کہ ظاہر ایں۔ اے تئی مسئلہ ایں، ظاہر ایں، ظاہر ایں۔ من انچو وقتی تو ویڈیو بنائینگے، من یک روچے گپے کتا۔ این وتی ویڈیو بنائینگے، جوڑ کنگے، بلے ہرچی پیش دارے۔ اللہ شمارا جتا بجناتے۔ بلے دگہ مردماں میا انوائٹ مکا کہ آزات خیال جوڑ بہ بے، منی وڑا آزات خیال جوڑ بہ بے۔ تو دگہ مردماں چی واسطہ انوائٹ کنگا ہے گو؟ او باید بلوچ قوم تر چو بکاں، بلوچ اے پیم بکاں، تر قید مکاں، کس دا قید نہیں، تا درو بلوچ کار و دندایاں، جنکاں، جنین آدماں، وت ڈرائیونگ کناں، وت کارا رواں، وت ریسٹورنٹ رواں، وت ہر ویڈیو بھی جوڑ کنگا ہے، دا ٹک ٹاک تو کما گندگا ہر جگہ، بلے یک حدی و لمٹ ہے، تو لمٹ کراس کتا بالکل۔ اور یہ آزاد خیالی نہیں، شو بے حیائی۔ تو شو من برات مردم است زندگ، زندگ بوتے نا، ترا کشتگے تے۔ اگا است زندگ بوتے نا، ترا کشتگے تے، تو انگتا زندگ ہے۔ اللہ بزانت کہ کجام جاگہ یار، کجام متی بلوچ غیرت اشی اور تئی کرا لتے نشتگ کمنٹ کنگ شو، واہ واہ، راست راست۔ آئے مزا پیدا کہ ہما لوٹاں چیزاں ما بگندے، آئے گندگ آیاں۔ اے جاگہ پیش دارگا چہ شترا نہ تو تی دیم پیش داشتینے، ویڈیو بنائینتینے چنیا۔ اور منی پدا گوشگے مقصد ہمیش ایں کہ من ترا نہ گوشگے ویڈیو مبنائین، بنائین، بلے دگہ مردمانا انوائٹ مکن و دگہ مردمانا مگوش کہ اے آزاد خیالی و ترا غلامی توکا چی کشے، بیائے چوشے ویڈیو جوڑ کرنے۔ اے آزاد خیالی نہیں، شش بے حیائی۔ اور اے بلوچ توکا نبوتا و نیست ایں، اے تو بندات کتا، اچو وقت ادا ٹک ٹاک توکا جنکاں زالبول ویڈیو بنائینگے یکے ما گپے گوشتا، انگت ما سپورٹ کتگاں، ما کہیں نے۔ ہر یک حق استے ویڈیو جوڑ بکاں، ہر یک حق استے وتی زندگی وڑی بگوازینی، بلے بے حیائی تو کہ پیش دارگا ہے، شر ایشا پروموٹ مکا، دگہ مردم انوائٹ مکا کو منی کے وڑ بے بے، اے وڑ جوڑ بکنے، آزاد بے بے، اے آزادی، اے آزادی نہیں، اے بے حیائی ہے۔ مبارک بات ہے، باقی 2 ٹکا انسان منا، گڑا 4 ٹکا انسان تئی دشتار۔ اولی گپ، ہچ بلوچ زالبول ءَ تنگی تہ گڑا غلام نہ لیکتا اور نہ کہ سمجھتا۔ درا کس سوشل میڈیا یوز کنگا ہے، استعمال کنگا ہے۔ ہر یک ءَ را حق است سوشل میڈیا استعمال کنگ ءِ، جنکے بھی یا کہ بچکے بھی، بلے ہر چیز پہ لمٹ و حد ءِ توکا۔ اگاں اے چیزا تو گوشگا ہے کہ تو غلام ہے نا، آزادی، اگاں تو اے چیزا گوشگا ہے کہ ہم روچ ہرچ تئی ویڈیو کہتے ہیں، آئی توکا تئی جیگ ایچکا تک ظاہر ہے۔ ادا چہ ٹاسین بوتکا وتی ڈڈرا پیش دارگا ہے، بلوچی اشتی تے ڈڈر نا، اے جاگہ ٹاسین بوتکا پیش دارگا ہے، تے سینگے پروموٹ کنگا ہے، اے تی بلوچی ہیں، اے تی آزاد خیالی ہے نا، گڑا ترا وتی آزاد خیالی مبارک بات ہے۔ مارا وتی غلامی ہمیں مبارک بات ہے۔ اور تو آ مردمانی، آ زالبولانی ناما توکا میار کہ آ جہد کنگا ہے، جنینی جاگہ جہد کنگا ہے۔ آیانی برو تاکہ چمے ہم ظاہر نہ، جہد وتی جاگہ کنگا ہے۔ آیا کجام روچ وتی اے جاگہ پیش داشتہ پرموٹ کتا؟ تو چی گوشگ لوٹگا کہ ٹک ٹاک ءِ توکا انچو مردماں نشتگا زالبولاں، بیا شما بھی ویڈیو بنائینا منی وڑا، بلے آزات خیال بہ بے۔ انچو کہ من وتی موبائل ءَ یکے منا میسج کن، میرے لیے ایک ویڈیو، تئی موبائل چست بی، ادا سینگ ءِ سرا ایر ایں۔ پدا واجہ کیت نندی، مزانی اے جاگہ من نوں ادا گپ کنگا اوں۔ پدا ہمے واجہ کیت منا گوشی کہ شما آ جاگہ کور ئے کہ اودا مئے مات گوات، آ اودا مات گوارا دگہ کس ذلیل کنگا انت، دگہ قوم، دگہ آ وتی واسطہ جنگا، ادا مات گوار وترا وت ذلیل کنگا انت۔ زاہ ورگا ئے، غلطیں کمنٹ ورگا ئے، کئی واسطہ؟ وتی جندے واسطہ۔ انچی ویڈیو، یار سینگ ءَ پیش دارگ، اے کجام تئی آزات خیالی ایں؟ سینگ ءَ پیش دار کہ ما آزات خیال مردمے آں۔ اے وڑی غلامی مارا قبول ایں؟ عزت نامی یک چیزے ہستیں۔ تو بلوچے پمیشکا ترا چہ دگہ قوم